تنهنجي ڪري اڄ دير ٿي وئي، تنهنجي ڪري. چئين پيو نه پيڪي هلون، پيڪي هلون. هاڻي پئسا به مان وساري آيو آهيان گهر. هاڻي الله ڪري ڪو گاڏي وارو اچي. تڪڙ توکي سدائين تڪڙ. او ڀائو، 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 ڀائو بيهه ته. ڀائو ڇو ڀائو خير ناهي؟ اي يار منهنجي ٻارن جي طبيعت صحيح ناهي ته سامهون ڳوٺ ڏسي ٿو. جيڪو آ منهنجو ڳوٺ آ، مان پئسا وساري آيو آهيان يار، هاڻي مهرباني ڪري پنجن منٽن لاء مان کي گاڏي ڏي ته مان تڪڙ ۾ پئسا کڻي اچان، ٻارن جي طبيعت صحيح ناهي، بس ائين تڪڙ ۾ نڪتا هئاسين يار، پئسا وساري ويا. ڀائو هاڻي تون الائي ڪڏهن موٽين، اسان کي 5 منٽ به وڏا آهن، بس مهرباني ڪر، ٻارن جي طبيعت صحيح ناهي. ٻارن جو سال ڪڏهن ڏيندا گاڏي؟ بس قرب، پنجن منٽن ۾ ٿو وڃان، مهرباني ادا، مهرباني. ادا موٽڻ جي ڪجانء، اسان کي پري وڃڻو آ. بابا بي فڪر ٿيو. هل هل صحيح. حاضر حاضر حاضر. ادا همراهه ته دير ڪيو آ. واقعي صحيح چئين ٿو. الائي ڪاڏي ويو الائي ڪڏي ايندو. الائي ڪاڏي ويو. ڇڏ ڏنو ويو پر ٻار ته ويٺا آهن. ٻار ته ويٺا آهن. ڇا ڪري. مان ڪيئن پڇا ڪيان پرائي ٻارن کان تون پڇا ڪري. مون کي ادا شرم ٿيندو ٿي. هاڻي ڪيئن ڪيان مان پڇا ڪيان. The, تنهنجو مڙس ڪاڏي ويو؟ او ڀيڻ، مڙس ڪاڏي ويو ٿي؟ ڀاڄي ڳالهائي به نٿي. مڙس ڪاڏي ويو ٿي؟ ادا هن جا هٿ به ٻڌل آهن. ٻڌل اٿس؟ ها. او ٺڳ ته نه هيو؟ قسم ٿي. ها؟ هٿ ته کوليس. الائي ڪاڏي ويو ڀاڳو چنڊو. ادي مڙس ڪاڏي ويو ٿي؟ کوليس کوليس نقاب کوليس کوليس ته پڇا ته دوست ڪير آ؟ پرايا ٻار هندا اهي ڪيئن کوليون اسان؟ ڏسين ٿو اسان جو گاڏي ويو آ 50,000 جو توکي خبر ناهي بابا ته مار ڏيندو. اڙي هن وات به ٻڌل آ. قسم ٿي. کوليو بابا کوليو ته قصو ٿو ٻڌايان. ادا کوليو کوليو. ادا مونکي ته مار پئي وسل ڪيئن هن کي گاڏي ڏنو. اسان کي ڪهڙي خبر. ڏي آواز تنهنجو سنگتي ڪاڏي ويو. ڪاڏي ويو تنهنجو ساٿي. ساٿي ڪاڏي ڪئي. اسان کي ٺڳايو ٿي ها. منهنجو سنگتي نه هيو با منهنجو سنگتي نه هيو. ڪير هيو؟ اهو ته ٺڳ هيو مون کي به ٺڳي ويو. توکي ڪيئن ٺڳي ويو؟ اهو ڪيئن ٿيو؟ اهو سائين ائين ٿيو. منهنجا مولا پيسا اري 50 روپيو ها منهنجا مولا اڄ ته باقاعده ٻڌي ٿو هي ته با اڄ الائي ڪير هاري ويو آ پيسا ئي پيسا پيسا هي 500 اري بابلا هي ته جام ٿي ويا. اهو ٿيو ائين. ها؟ ائين ٿيو.